بلوچستان ءِ سیمسری شہر چمن ءَ پاک افغان بارڈر نزیک ٹیکسی اسٹینڈ ءِ پارکنگ ایریا ءَ تراک بوتگ۔ بنداتی ہالانی ردا تراک ءَ چہ پنچ مردم بیران، سئے ٹپی۔ ہمکہ زوت وڑ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال چمن ءَ سر کنگ بیتگ اَنت۔ لیویز حکام ءِ ردا تراک ٹیکسی اسٹینڈ ءِ یک دکانی تہا بوتگ۔ دکان ءَ بارودی مواد ایر کنگ بوتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءَ چمن تراک ءِ مذمت کتگ ءُ حکومت بلوچستان ءَ زوت تحقیقات ءِ پرمان داتگ۔ محکمہ داخلہ ءِ ربالکار ءِ ردا شواہد جم کنگ ءِ عمل برجاہ اِنت۔ عوام ءَ چہ دزبندی کنگ بوتگ افواہ ءَ چہ گریز بکناں۔ قانون نافذ کنوکیں ادارہاں چہ کمک بکناں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، بدل بیوکیں دنیا ءَ تحقیق ءَ نصابی حدود ءَ چہ کشاں، معاشرتی جیڑہ ءِ عملی گیش ءُ گیوار ءِ نیمگ ءَ برگ وہد ءِ ضرورت اِنت۔ اے ہیالانی درشانی آئی ءَ یونیورسٹی آف لورالئی ءِ ہپتمی سینیٹ ءِ دیوان ءِ چیردستی ءَ کنان ءَ گوشتگ۔ گورنر ءَ اپلائیڈ ریسرچ ءِ اہمیت ءِ سرا زور دیان ءَ گوشتگ کہ ایشی ءِ وسیلہ ءَ نہ ایوکا سماجی ءُ اقتصادی ترقی ممکن اِنت، بلکیں زندگی ءِ معیار ہم گہتر بیت۔ کوئٹہ ءَ آل بلوچستان موٹر سائیکل بارگین ایسوسی ایشن ءِ صدر ءُ ایدگہ واکدار ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ غیر رجسٹر موٹر سائیکلانی ہلاپ ٹیک ڈاؤن برجاہ اِنت۔ محکمہ ایکسائز رشوت ءِ نام ءَ مہلوک ءَ گوں ہزاراں کلدار ءَ چہ گیش زر گرگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف چار روچے تر ءُ تاب ءِ سرا سینٹرل لندن ءَ وتی رہائش گاہ ءَ رستگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستانی کمیونٹی ءُ تاجر راہشون ءَ گوں گند ءُ نند کنت۔ مزن وزیر ہفتہ ءِ روچ ءَ اوورسیز پاکستانی فاؤنڈیشن ءِ ہاسیں مراگش ءَ تران کنت۔ شہباز شریف لندن آمد ءَ چہ پیسر جنیوا کمیں قیام ءِ نیام ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ عیادت کتگ۔ صدر مملکت آصف علی زرداری چین ءِ شہر اورومچی ءَ سنکیانگ اسلامک انسٹیٹیوٹ ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ آصف زرداری ءَ انسٹیٹیوٹ ءَ دستیاب سہولت ءِ چار ءُ ٹپاس کتگ ءُ خدمات ساڑتگ اَنت۔ صدر مملکت ءَ گوشتگ، انسٹیٹیوٹ ءَ قرآن، حدیث، فقہ ءُ ایدگہ عصری مضامین وانینگ باں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ غزہ ءِ زوت غیر مشروط جنگ بندی ءِ لوٹ کتگ۔ وتی تران ءَ عاصم افتخار ءَ گوشتگ، غزہ ءَ ہمک روچ بازیں شہری شہید کنگ بوگ ءَ اَنت، چک شد گژن ءِ آماچ کنگ بوگ ءَ اَنت۔ اسرائیلی ارشاں ترندیں لبزاں گوں ایر جنیں۔ آئی ءَ گوشتگ کہ اسرائیل ءَ اسپتال ہم نشانگ جوڑ کتگ اَنت، ہما کہ انسانی حقوق ءُ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی اِنت۔